طعنا بلي تملكتنا دعندو علكم زينات سبورت ساعة حزة غريبة فلما بحبريتات وشتعدك جمر أب هاجرا ودرات عقمنا نمرأي تدارينا لنا يلوم عبالات غانتا خلص أجري دونبوسكو عدوام دونبوسكو عدوا جنكا أب زكايد شامبيونا غانتات كوعس أجري كللات إثيوبيا نتقراي كابزو كلا غانتات تحانتيا حلف أوقار بدرجة هجر أبا كتماجن كأب سهلة شامبيونا كوعس أجري نتقراي وكيلن كأب ساتفا غانتا تحانت زغونة غانتا كوعس أجري دونبوسكو عدوام أبوان جابان كان بسازة مزقبتو وصيت نمرقام بحبان ونن كم زصاوتهم عبالات تاغانتا أماني ولد جبرائيلن حبن نقوسني زاربهم حريفي بازوي معنا يطقمن أي بازوي كاي حما بوتاتات معل حريفين عنا داون صبوق كاسهم تزلنا يا غانتا دونبوسكو عدوا صبويني حبو ويلكا تسفوق ويلكا تقرميني أنا نوصل خونا زني شوات غنمي نصبو حبويني وتيتا غانتا نخون تحبو كتيس عادي غامل بحبو متاي إن هو زدني بمود لما بقعت لوي إن وتيتا ما هم نخون سيطراتر متوسخ دما يبلو اتم تصوتي كم جوم عينت ولدرات مستتافهم زلوا معهم بمرعي قصالي ادله من مسفح منقد كم زفتر لهم يقلصوا نحنا ودي تجايتنا ابزي غانتاتن خريانا نشاتمس هميمس كلكا كا نحنا تجاتي يصبغنيو ادل على درجهم كوص حيلي قمت كلنا ادل على درجه نصحنا صبق قامون نينا كلنا ابز حسب كان نختصح كاترين كير لك ابز حسب كان كله تسخالك تخوينو ادل على درجه تصح ترك بأقوى صار لك أخذ نجار كبر لك احتمال لك كمول كي بهوش تسفلني يزيد أنا تسفل ما المكورينا كم جرشة تسفل زي مرات كوعشة بايزوي سايكولوجي أثنك كان كوعشة تسفل طوارت كان بحتصيره أنا مسمول عامها ما نعدل اللوي سلطانن مكتلا سلطانن غانتا دنبوسكو عدوا ابيل امباين مبراتهم نغاشن غانتا دنبوسكو عدوا نزبل صعوته ابز حشم اللعل كم تركب يزارو طمن اسي يا خمت زغلطنا قدنا او طبق موتيفيت يم زلو يا خمت زرا زلو او طبق موتيفيشنال يم زلو او طبق انقسقاسينا زلنا طبق تسفان حبون زلوهم يو وزناي غانتا دنبوسكو مجمري يز دنبوسكو زي عفتزني انا من سي وطات كن مريا خويني زله انت ختما طبق وتيتونا مصي مصليو صبغ زبليو افتناي دنبوسكو ونمصاونت زني حزي زجميرو زني نفس اكاديميات غزام زعون صبغ راي زني ونقصالاي مالت غانتات زالامبسا سيراك بزتن دنبوسكو عدوان لتግራይ وكيلن ابا كتما جنكا ابا سالت شامبيونا كوعس اجري ኢትዮጵያ كساتفاين عسراي شامبيونا اتليتكس بروجكت سغنا تግራይ اب كتما مايጨው مكياد جميروم زوددر امونغو سلطنتي سغنات بروجكت غانتات اتليتكس تግራይ ዝካየድ ኮይኑ ሎሚ በአሰናዳነት ወረዳ እንዳመኾንዩ ከካየድ ጀሚሩም ተተካት ስፖርተኛታት ካብ ምፍራይ ብዘለለ ተዛሒዱ ንዘሎ ስፖርት ትግራይ ኣብ ምንቅሕ ዓብይ ገደሎ ዝበለ ጸሓፍ ፌደሬሽን አትሌቲክስ ትግራይ ጌታቸው ማሞዩ ኣብ ዝውድድር 690 አትሌታት ይሳተፉ ከም ዘለው ዝተገለጸ ኮይኑ ኣብ መኽፈት ውድድር 10000 ሜትሮ አትሌት ስምረት በርሀ ካብ መሰቦ ቀዳሚቲ አትሌት በለጡ አለማዩ ካብ መስፊ ኢንዳስትሪያል ካልኢቲ አትሌት ብርዛፍ ታረቀ ድማ ካብ ጉና ሳልሰይት ኮይነን ውድድረን ዛዚመን عسراي شامبيون اتليتكس بروجكت سلطنت سغنات تግራይ كساب 29 سنه ከም ዝቕፅል መሳርሕትና አስናቀ መሐመድ ካብቲ ቦታ ዝለኣኸልና ጸብጻብ ይመለኸት انقفات فيزا بشكليتኛታት ንምፍታሕ ምስ ኤምባሲታት ምርዳእ ከም ዝገብር ፌደሬሽን ብሽክሌታ ኢትዮጵያ አፍሊጡም እዚ ጉዳይ ብሽክሌተኛታት ዛዕበየ ፈተና ኮይኑዎም ዘሎ አረስቲዩ ብርሃነ በየነ ዘዋደደ ጸብጻብ ዘጋቡ ዘፈርሁ አርወይ ሃገር ወኪሎም ንዝወዳደሩ ዘለው ተጋሩ ብሽክሌተኛታት ኣብ ዝተፈላለዩ እዋናት ናብ ወጻኢ ዓዲ ንስልጠና ንውድድርን ከምውን ናብ ካልኦት ጋንትታት ንምእታው ዕድል ኣብ ዝረኽብሉ እዋን ዓቢ ዕንቅፋት ዝኾኖም ጉዳይ ቪዛ ምዃኑ ብተደጋጋሚ መረረቶም ከም ዘስምዑ ይዝከር ወርልድ ቻምፒዮን ነይሩ ያው ቪዛ ምክንያት የተሳቀይ ድሕሪ ድማ ና ስዊዘርላንድ ስልጠና ንተወሰነ አዋርሕ ነይሩ ስለ ቪዛ ያው የረኸይ ናይ ደጋ ዕድላት ኣሎ ብዙሕ ከም ለአማን ዛይ ተገዛ قالت انا سالت اوالد ونبا تتصفات ستلعلي تعدل ستلعلي او مسرحنا من ترجم سلالي سكستا خلني ويلي حسن
ኣብዚ ሓለፉ ዓመታት ኣብ ትግራይ ብዝተወልዐ ኩናት ተጋሩ ስፖርተኛታት ምስ ቪዛን ካልኦት ተዛመድቲ ነገራትን ብዙሕ መንግልታዕ ይበፅሖ ከም ዝነበረ ዝሓበራ ኮሚሽን ስፖርት ትግራይ መብራት ሃፍቱ ካብ ሕዝኒ ድሓር እዚ ከየጋጥም ምስ ዝምልከቶም ኣካላት ፌደራል ምርድዳእ ተገይሩ እዩ ይብላ። ዓመታት 2016 15 ዝነበሩ ናይ ቪዛ ሰፋሕቲ ፀገማት ነይሮም እሱ ፖለቲካ ዝፈጠሮ ኣብ ተጋሩን ቪዛ ጥራሕ ዘይኮነስ ናብ ንኢትዮጵያ ወኪሎም ኣብ መላእ ዓለማት ንከይወዳደሩውን ብዙሓት ዕንቅፋታት ይፍጠሩ ነይሮም እዮም ካብ ቪዛ ዘለለ ብዓለም ተጽዕኖ ፈጢሮም ናይ ኢትዮጵያ ባንዲራ ዘለብሉ ምዃኖም እናተፈለጠ ናብ ናይ ስፖርት ዓለም ንከይሳተፉውን ዕንቅፋታት ብዙሕ ነይሮም እዮም ኣብዚ ቀልጡፍ ዝኾነ ብኩሉ መድረክቲ ኣካላት ናይ መንግስቲ ኣካላት ዝግበኦ ኩሉ ፍታሕ ንክግበርን ኣብኡ ዝነበሩ ዓንቀፍቀፋት ንተጋሩ ኣትሌታት ጥራሕ ዘይኮነ ዓንቀፍቀፍ ንናይ ኢትዮጵያ ንናይ ባዕሎም ሒዞም ካብ ዘለዎ ግብውን ዓንቀፋት ስለ ዝኾነ እዚ ክርአ ከም ዘለዎ ሰፊሕ ብልና ገምግምና ቀጻሊ ከምኦም ዝበሉ ፀገማት ከይፍጠሩ ምርዳእ ፈጥርና ከዚ ከምኦም ዝበሉ ፀገማት ንእሽተን ዝተቐረፉ እዮም ዕድል ወፃኢ ዝረኸቡ ተቐዳደምቲ እቲ ፀገም ከጋጥሞም ሙጽንሑ ዝገለጹ ፕሬዚዳንት ብሽክሌታ ኢትዮጵያ ኣይተ ወንድሙ ሃይለ ንዝፍጠሩ ፀገማት ቪዛ ምስ ኤምባሲታት ብምርድዳእ አድላይ ዝኾነ መፍትሕን ድጋፍን ከም ዝገብሩ ይገልጹ። እንደ አጠቃላይ ችግሮቹ አልፎ አልፎ አሁንም አይጠፉም። ዜሮ ነው ማለት አይቻልም። ለምን ቪዛ የሚሰጡት አገሮች ናቸው እኛ አይደለንም። ብሽክሌተኛታት ዝተፈላለዩ ፀገማት ይበጽሖም ከም ዝነበረ ፍልጥ እዩ። ምክንያቱ ቪዛ ዝቡ ካልኦት ሃገራት እዮም። ንሕና ንገብሮ ምድጋፍን ምስ ኤምባሲታት ምርዳእን እዩ። ከምኡውን ንተወዳደርትና ናይ ውድድር መድረኽ ምፍጣር ንኣብነት ኣብዚ ሕዚ ዝተገብረ ውድድር ናብ ወፃኢ ዕድል ዝረኽቡ ኣለዉ። ስለዚ ኣድላይ ዝኾነ ድጋፍ ምስ ዝምልከቱ ኣካል እናተረዳዳእና ክንሰርሕ ኢና። ዝፍጠሩ ፀገማት እውን ክፍትሑ ክንጻር ኢና። እንቅፋት የሚፈጥሩ ነገሮች ደግሞ ከኤምባሲዎች ጋር ከውጭ ጉዳይ ጋር እየተነጋገርን ችግሮችን እየፈታን ያለነው ቀጣይም ጥሩ ይሆናል ብለን እናስባለን። ኣብዚ ሓለፈ ሰሙን ዝተዛዘመ መላእ ጸወታታት ኢትዮጵያን ዓመታዊ ሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያን ብሉጽ ውጽኢት ዘምጽኡ ብሽክሌተኛታት ናይ ወጻኢ ዕድል ከም ዝረኸቡ ይፍለጥ። ተመልከትና ዜናታት ስፖርት ሰዓት ነዚኦም እዮም ዝመስሉ ነይሮም። ምስ ዜናታት ስፖርት ያሬድ ገብረ እግዚአብሔር ሓቢረኩም ጸኒሐ ምስ ተረፉ ላዋትና ሰናይ ግዜ ተመንየ